Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Alhamdulillah. Alhamdulillahi wahda. Wa salatu wa salamu ala man la nabiyya ba'da. Amma ba'd. Faqad qala Allah tabaraka wa ta'ala fil Qur'anil Majid wal Furqanil Hamid. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام وقال الله تعالى ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا وقال في موضع آخر إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله وقال النبي عليه الصلاة والسلام بين العبد وبين الكفر ترك الصلاة وقال النبي عليه الصلاة والسلام الحياء شعبة من الإيمان أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. اللہ تعالیٰ سنچ بے حد حمد و سنہ ام پاک پروردگار نسیتن مغرب نماز با جماعت پڑھنک توفیق قراتا سیری پڑھو الحمدللہ بے شمار درود السلام ویسن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس پیٹھ عالم چو واریا آکھ عالم گو عالم اروا بیاکھ عالم گو یتمز اس ونکیش یتون عالم دنیا یس مرن پت شروع چو گسن تچون عالم برزخ عالم دنیا تا آو سمجھ عالم برزخ گو ینول عالم عالمِ ارواح چھو ونن یم ساد اللہ تعالیٰ سے دنیا اس میں سوزنے ہوئے پت ایش تم تم سنی روح کرمیت ایک ساد جمع کیا کرن ایک اس عالم اس میں تمیش تت ونن عالمِ ارواح سری روح کرن جمع پت گو ربی زلجلال تمام روح کن مخاطب یہ چھو قرآن پاک اس میں اللہ تعالیٰ چھو فرماون میون تم ساد تمام روح مخاطب گچت الستو بربکم بشت تہند رب تمام روحن کیا گو اللہ تعالیٰ مخاطب بچھس تہند رب تمام روح گئی خاموش نقطہ کتابن مز اکہ روحی مبارک مز درائے گوڈنیت آواز قالو بلا نہز کیز نہ شہیدنا اسے گواہی دون چوچک سون یتھے روحی مبارکن آواز دیت ایم پت لوگ تمام کنن تمام روح لوج ایم پت آواز دین قالو بلا قالو بلا قالو بلا سہا شک سون روب سہا شک سون روب مفسرین چو نکت لکھن یہ میں روحی مبارک مز گوڑنیت یہ آواز درائی یہ روحی مبارک اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند الگرز تمام روح چاہے کافر ایشن یہود ایشن عیسائی ایسن یا مسلمان تمام انسانو ہندو روحو چھو عالم ارواحس مز کیا کرمت ہاں کیا چھو کرمت واد کت سہا چھو سون روب ایکسپٹ چھو کرمت مگر یمساد انسان دنیا سمز آو دنیا سمز یون یونی پیارو کمیز بی کنستل یاد اللہ اکبر اللہ اکبر اور اللہ تعالیٰ او زانن یمساد انسان دنیا سمز گچ
أمس روزن بياد تم موجوب كر الله تعالى سلسل آخ چالو تحجوانا نبوتك سلسل حضرت آدم عليه الصلاة والسلام سنده پت حضرت محمد صلى الله عليه وسلم يمن نبيان كيا قوم تون تويا سچو قوم يمو كرو واد مسويد بچوس روب مگر بزانك يم يلن روب زين پاتكو زين تمي بنائي آنسا قاتربان بنو ایک کارگر چھو یدی تیتس گراکس گارنٹی یہ چمس پانچ پنن کوٹن ہنس چھا بناون ول سی چھ پائی کس گارنٹی چھ یم سین ترٹ تمی حساب چھ پ تمی چھ ون وری نیریت اللہ تعالی چھ انسان بنائی می تمس اس پائی چھ بے وفا یتھی دنیا اس منز گژھ امس نہ روز وعدہ یاد تم کور کوہن سلسلہ چالو انبیاء علیہ الصلوۃ والسلام ہند کیس سنا تہ چھو گژھن دنیا اس منز یمن چھو پیاراون یاد یہ کیا وعد یم سات انبیاء علیہ الصلوۃ والسلام دنیا اس منز چھ یون تمن چھ کیا مقصد آسن انسانیت کے ناو یہ ہے تم یون چھ پروردگار سن طرف تمو مقصد منز ون بو یٹھ پوٹھ چند زتر سوری سپدن گوڈنک مقصد چھ تہند آسن انسانیت جکاون پروردگارس بٹھ کن ہاں گوڈنک مقصد کیا چھ آسن انسانیت جکاون اخ طبقہ چھ یم نہ جھکن چھ یم شرک چھ کرن تم چھ ربس ورائے گرن بٹھ کن جھکن بیاک طبقہ چھ یم ربس چھ مانن مگر جھکن چھ یم چھ دونوے چیز یون جھکنس مس شرک تو چھ سنگین گناہ انبیاء علیہ الصلوۃ والسلام ان گوڈنک مقصد چھ آسن شرک مز لک کرن نبر شرک کوتا سنگین گناہ چھ قران پاک چھ فرماون اللہ تعالی ان اللہ لا یغفر ان یشرک بی بے شک یست کا گناہ چھ چاہے زنا چھ قتل چھ چور چھ شراب چون چھ یت رب یت پن قدرت سی تت کر معاف سوائے شرک صرف چھن کرن پروردگار کس معاف مشرکس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ پریت کانس نبیس آو آگ دعا دن پریت کانس نبیس آو آگ دعا دن فرمو تمو کر جلد بازی تمو مونگ سو دنیا اس منزی سوائے بو فرمو میتو آخرت اس خاطر بمنگ رب سو کائتے آخرت اس منز فرمو صحابہ اور میں چھ پائی یل میں سو دن یینا سو اختیار آخ سو دعا تو اچھا پائی بکی منگ بمنگ شفاعت بدہ بس یا اللہ میں دی اجازت بکر امت شفاعت اللہ تعالی حضرت پو اچھ تکر جو شفاعت اس امیدوار فرمک مین شفاعت گش تمام امتین سوائے مشرک فرمک سو اس میں بڑا تمنا سان تھو میں دنیا اس میں سو دعا رکایت قیامت اس میں دیم روب سو اختیار شفاعتک پت کر تمام شفاعت صرف نہ تمن یمو پروردگار اس سے کیا اس کرمت شرک آس کو یہ گئی اخ بیمار کیز انبیاء علیہ الصلوۃ والسلام چھ گوڈنک درس یون دن کم خاطر شرک مس کڑن لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوسف کلمہ چھنا یہ چھ قومتی یہ کیا چھ قومتی جنت چھ تمس پٹھ حرام یم نی کلمہ پور یوس مشرک آس تمس پٹھ جنت یہی جنت چھ یم بایزید بستامی رحمت اللہ علیہ اخ ولی خدا اس تمس گو مناظرہ کس پادر سیت ات کلمہ کس بنیاد کس وجہ اس پٹ کرم زبان تمس خاموش بایزید رحمت اللہ علیہ یہ چھ ایک سال آرام فرما آواز آئس بایزید عیسائین چھ پھلن شے جلسہ توڑ گاس تت لاگ تہنز وردی تت گئے جلسہ گاس مس گڈنت پڑین استغفر اللہ دپن شیطان سنز آواز چھ غالبن صبحن یل وہ دل روزس مائل دپن نہ پوزی اس یو گو عیسائی چھ جلسس مز مدانس مز یہ چاو تت مدانس مز تت بیوٹ تت اس عیسائین ہند بوڑ بار پادری اک بیان کرن یتھی بایزید رحمت اللہ علیہ تور چاو سو گو خاموش یم وتھس یہ مجموع مز لک حضرت سو یوسف بولن توت سن پٹ ژ کیاز گو خاموش دپنک ہو یور آو کستان مصطفیٰ کا غلام صلی اللہ علیہ وسلم ون بولت ہیک
سُہ کٔرہُن کھڑا تلوار کَجَکھ دوٚپیَس حُکُم دِ کھڑا کَرہُن دوٚپنَکھ سُہ چھُنہٕ مارُن سُہ کٔرہُن کھڑا بہٕ دَپہَس مقصد کیٛاہ چھُے کھڑا کوٚرُکھ سوال دِتھیَس خۄدا صٲبُن واسطہٕ چھُے ییٚمۍ سُنٛد اُمتی چھُکھ تٔمۍ سُنٛد واسطہٕ چھُے کھڑا گژھ بایزیٖد رحمت اللہ علیہ گوٚو کھڑا مگر کھوٗژ کھوٗژ دوٚپُن خبر قتٕل مہ کَرن ڈایسَس پٮ۪ٹھ آو اَننہٕ اَدبہٕ سان پادٕرۍ دوٚپُس بایزیٖد ژٕ ترٛاوہوتھ یَلہٕ بہٕ پِرٛژھَے نہٕ ژےٚ کیٛاہ مقصد چھُے یہِ ژےٚ مقصد چھُے تہِ بہٕ کَرَے سوال مےٚ دِ تِمَن جواب اگر جواب درٛاوُے تہٕ ٹھیٖک اگر نہٕ جواب درٛاوُے ییٚتھی چھےٚ عیسٲیِت کَرٕنۍ قبوٗل ایمانَس سودا بایزیٖد چھُ دَپان بہٕ کوٚت ژھن آوُس دوٚپنَس چلو پُشراوو رۄبَس ژٕ کَر سوال یہِ چھُم کٔلمَس پٮ۪ٹھ وَنُن بہٕ پَکہٕ پَتہٕ برونٛٹھ کُن دوٚپنَس بایزیٖد بہٕ کَرا سوال دوٚپنَس آ دوٚپنَکھ او مجمع تُہۍ روٗزِو ہُہ گواہ ییٚمِس مُسلمانَس کَرٕ بہٕ سوال أمِس بایزیٖدَس اگر درٛٲیِس تہٕ ٹھیٖک اگر نہٕ درٛٲیِس یا کَرہُن قتٕل نَتہٕ چھَس عیسٲیِت قبوٗل کَرٕنۍ بایزیٖدَن دوٚپُس اِنشاء اللہ عیسٲیِت پیٚیہِ نہٕ قبوٗل کَرٕنۍ اگر اُمتی اوسُس رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہُنٛد تٔمۍ سُنٛد غلام ترٛاوَتھ بَنٲیِتھ اَمہِ پَتہٕ چھُ عیسٲے پادٕرۍ سوال کَران دَپان چھُس بایزیٖد مےٚ وَن سُہ اَکھ کیٛاہ چھُ یَتھ نہٕ زٕ چھُ کینٛہہ بایزیٖد ووٚتھُس دوٚپنَس بِسمہِ اللہ الرحمٰن الرحیٖم اَکھ چھُ پَروَردِگار زٕ چھُنہٕ کینٛہہ دوٚپنَس مےٚ وَن زٕ کیٛاہ یَتھ نہٕ ترٛےٚ چھُ کینٛہہ دوٚپنَس دۄہ تہٕ راتھ چھِ زٕ اَتھ چھُنہٕ ترٛےٚ کینٛہہ دوٚپنَس مےٚ وَن وۄنۍ تیٖن کیٛاہ ہے جِس کا چوتھا نہیں دوٚپنَس رۄب سُنٛد عرش قلم تہٕ کُرسی یِم چھِ ترٛےٚ ژور نہٕ کینٛہہ دوٚپنَس مےٚ وَن ژور کیٛاہ یَتھ نہٕ پانٛژھ چھُ کینٛہہ دوٚپنَس رۄب سُنٛد چھِ ژور کِتاب بَجہِ قُران تورات زبوٗر اِنجیٖل پانٛژھ نہٕ کینٛہہ عیسٲے پادٕرۍ چھُ وۄتھان دوٚپنَس پانٛژھ کیٛاہ چھُ یَتھ نہٕ شےٚ چھُ کینٛہہ آ حضرت بایزیٖد چھُس وۄتھان دَپان چھُس پانٛژھ چھِ پانٛژھ نٮ۪ماز رۄبَن فرض کَرِمٕژ شےٚ چھَنہٕ کینٛہہ دوٚپنَس مےٚ وَن شےٚ کیٛاہ یَتھ نہٕ سَتھ چھُ کینٛہہ دوٚپنَس زٔمیٖن و آسمان چھُ پَروَردِگارَن شٮ۪ن دۄہَن منٛز بَنومُت سَتَن دۄہَن منٛز نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن سَتھ کیٛاہ یَتھ نہٕ ٲٹھ کینٛہہ دوٚپنَس سَتھ چھُ آسمان ٲٹھ نہٕ کینٛہہ مےٚ وَن ٲٹھ کیٛاہ یَتھ نہٕ نَو چھُ کینٛہہ دوٚپنَس رۄب سُنٛد عرُش چھُ ٲٹھو فرِشتو تُلمُت نَوو نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن تِم نَو کیٛاہ یَتھ نہٕ دَہ چھُ کینٛہہ یہِ چھُس وۄتھان دوٚپنَس بٔنی اِسرٲیلَس منٛز ٲسۍ بٔڑۍ بار گۄناہ گار نَو شخٕص یِم فساد ٲسۍ تَتہِ تُلان دَہ نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن تِم دَہ کیٛاہ یَتھ نہٕ کَہہ چھُ کینٛہہ دوٚپنَس اگر نہٕ قۄربٲنی منٛز ہیٚکہِ حجَس منٛز کانٛہہ قۄربٲنی ہیٚکہِ کٔرِتھ کینٛہہ تٔمِس چھُ رۄب دَپان جُرمان کہِ طور پَر تھاو ژٕ کٔژ روزٕ دَہ روزٕ کَہہ نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن تِم کَہہ کیٛاہ یَتھ نہٕ بَہہ چھُ کینٛہہ دوٚپنَس یوٗسُف علیہ السلامَس ٲسۍ کَہہ بٲے بَہہ نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن بَہہ کیٛاہ یَتھ نہٕ تُرٛواہ چھُ کینٛہہ دوٚپنَس ؤرِیَس منٛز چھُ بَہہ رٮ۪تھ تُرٛواہ نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن تُرٛواہ کیٛاہ یَتھ نہٕ ژۄداہ کینٛہہ دوٚپنَس تُرٛواہ گوٚو یوٗسُف علیہ السلام سُنٛد خاب تٔمۍ وُچھ خابَس منٛز کَہہ تارَک پانَس سجدٕ کَران بیٚیہِ وُچھُن پانَس سجدٕ کَران آفتاب بیٚیہِ زوٗن آفتاب سے مُراد اُس کا باپ تھا چاند سے مُراد اُس کی ماں تھی اور گیرا تارکو سے مُراد اُس کے گیرا بایہِ تہِ أمۍ چھِ یِوان تُرٛواہ ژۄداہ نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن ژۄداہ کیٛاہ چھُ یَتھ نہٕ پَنٛدہٲیِم چھُ کینٛہہ دوٚپنَس سَتھ زٔمیٖن تہٕ سَتھ آسمان یِم چھِ ژۄداہ پَنٛداہ نہٕ کینٛہہ اچھا مےٚ وَن افضل پہاڑ کُس دوٚپنَس کوہی طور مےٚ وَن افضل دٔریاو کُس دوٚپنَس دٔجرے فرات اچھا مےٚ وَن افضل رٮ۪تھ کُس دوٚپنَس ماہِ رمضان اچھا مےٚ وَن افضل دۄہ کُس جُمعۃ المبارک اچھا مےٚ وَن افضل راتھ کُس دوٚپنَس لیلہِ القدر اچھا مےٚ وَن اکھ ناگ چھُ تَتھ أکِس ناگَس چھُ ژور نہرِ نیران مگر اَکی ناگہٕ منٛز چھِ ژور آبہٕ نہرِ نیران تِمن چھُ مگر مَزٕ الگ الگ مےٚ وَن یہِ کُس دٔریاو چھُ دوٚپنَس یہِ دٔریاو گوٚو سون کَلہٕ اَتھ چھِ اکھ نٔہٕر نَس بیٛاکھ نٔہٕر کَن بیٛاکھ نٔہٕر ٲس بیٛاکھ نٔہٕر أچھ ناگ چھُ اَکُے نہرِ چھُ ژور آب چھُ نیران ژورو کِنۍ مگر مَزٕ چھُکھ الگ الگ اچھا اللہ اکبر مےٚ وَنکھا ژٕ سُہ کُس چیٖز چھُ ییٚمِس نہٕ زُو چھُ کینٛہہ مگر شاہ چھُ کھٮ۪وان دوٚپنَس رۄب چھُ وَنان وۄنۍ صُبحی عیٖدا تنفس قسم چھُم صُبحُک جب وۄنۍ سانس لیتی ہے اچھا مےٚ وَنکھا سۄ کۄس قبر چھُ یُس تٔمِس منٛز دَفن اوس نہ تَتھ قبرِ منٛز کٔرِتھ سۄ قبر ٲس تٔمِس سوٲرۍ دِوان دوٚپنَس سۄ گٔے یوٗنُس علیہ السلام سٕنٛز گٲڈ تٔمِس اوس شِکمَس منٛز یوٗنُس علیہ السلام سۄ ٲس تٔمِس سٲرسٕے دٔریاوَس نَژناوان اچھا مےٚ وَنکھا سُہ کُس چیٖز چھُ نہ چھُ تٔمِس پٮ۪ٹھ حج فرض نہ چھُ زُو مگر کعبَس کوٚرُن طواف دوٚپنَس سۄ گٔے حضرت نوح علیہ السلام سٕنٛز کٔشتی ییٚمہِ ساتہٕ نوح علیہ السلام سٕنٛدِس قومَس عذاب آو نوح علیہ السلام کھوٚت نایہِ منٛز بیٚیہِ کھوٚت پَنُن قوم ہٮ۪تھ تٔمۍ نایہِ لَگو ژَلَن ژَلَن کَتھ طواف کعبۃ اللہَس دوٚپنَس مےٚ وَنکھا تِم کٕم ژۄداہ چھُ نہ چھُکھ زُو نہ چھَکھ زبان مگر تِمو کوٚر رۄبَس سۭتۍ کلام تِم گٔے دوٚپنَس تِم گٔے سَتھ آسمان سَتھ زٔمیٖن اچھا اللہ اکبر مےٚ وَنکھا ژٕ رسول کۭتیاہ چھُ نبی کۭتیاہ چھُ دوٚپنَس نبی چھُ اکھ لَچھ ژوٚوُہ ساس تِمن منٛز چھُ رسول ترٛےٚ ہَتھ تہٕ تُرٛواہ
Acha me vaynak tu dunyas mas khatun kos kos cha abzal. Dumnes Hazreti Hawa alayhisalam, Hazreti Maryam alayhisalam, Hazreti Asiya alayhisalam, Hazreti Khadijatul Kubra, Hazreti Aisha, Hazreti Fatimat Zahra radiyallahu anhum ajma'in. Acha me vaynak ch a kul ch ekis kulis ch bahlanj phil lanj pet ch truh pan patr trahan pan patr mas ch panch gulab zu gulab ch roshni mas tre gulab ch ani gates mas me van ti kya go dumnes jis ch dobut kul a ch you go very پتہ دوبت ژےٚ باہ لنجہِ ؤرۍ یس منٛز چھُ باہ رٮ۪تھ پتہٕ دوٚپُت ژےٚ فی لنجہِ پٮ۪ٹھ چھُ ترٕہ پن پٔتٕر تِم گٔے فی رٮ۪تس منٛز ترٕہ دۄہ پتہٕ دوٚپُت ژےٚ ترٕہن پن پٔترن سۭتۍ چھِ پانٛژھ گۄلاب تِم گٔے دۄہس منٛز پانٛژھ نٮ۪ماز پتہٕ دوٚپُت ژےٚ زٕ گۄلاب چھُ روشنی منٛز تِم گٔے دُہچہِ زٕ نٮ۪ماز پتہٕ دوٚپُت ژےٚ ترٛےٚ گۄلاب چھِ انہِ گٔٹِس منٛز تِم گٔے شامچہِ ترٛےٚ نٮ۪ماز یِم انہِ گٔٹِس منٛز چھِ پران اللہ اکبر سُہ گوٚو سوال کران کران دٔہشت سوال چھِ یِم کِتابن منٛز ٹایم چھُ کانٛہہ مختصرن ونہٕ بہٕ آخر کال ییٚلہِ تٔمۍ سوال ہُنٛد گردان سُنٛد پھِرِتھ پتہٕ گوٚو خاموش بایزید رحمت اللہ علیہ ووٚتھُس یورٕ دوٚپنس اچھا پادری صٲب ژےٚ مۄکلٲیتھا سوال دوٚپنس آ دوٚپنس وۄنۍ کرے بہٕ تہِ اکھ سوال تتھ تہِ دِ جواب دوٚپنس بالکل بے شک دوٚپنس مےٚ ون ژٕ جنت کی چابی کیٛاہ ہے اللہ اکبر جنت کی چابی کیٛاہ ہے دوٚپنس مےٚ ون اتھ جواب سُہ گوٚو خاموش لُکو ووٚنُس او ژےٚ سوالن ہُنٛد گردان کوٚرُتھ اتھ سوالس دِتُس جواب دوٚپنکھ ہو بہٕ ہا دِمہو تُہۍ کٔرِو نہٕ بروس دوٚپمَس نہ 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 بروس اَسہِ چھُکھ ژٕ مونمُت گُرو ژٕ دِ جواب دوٚپنکھ جنتٕچ کونٛزو چھو لا الہ الا اللہ محمدُر صلی اللہ علیہ وسلم ییٚمۍ یہِ کلمہٕ روٚٹ سُے چھُ جنتی ییٚمِس یہِ پیوٚو سُے چھُ جہنمی ییٚمہِ ساتہٕ تٔمۍ یہِ ووٚن پانٛژھ ہَتھ نفر ٲسۍ مجمَس منٛز پانٛژوے ہَتھ چھِ بیک زُبان پَران اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد عبدہ الغرض وَنُن چھُم جنتس منٛز گژھنہٕ خٲطرٕ چھُ گۄڈے شِرک ترٲیِتھ اکھ کلمہٕ پَرُن لا الہ الا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو قیامت یی نہٕ توٚتانۍ یوٚتانۍ دُنیاہس منٛز اکھ اللہ اللہ کرن وول موٗجوٗد چھُ کلمہٕ چھُ قۭمتی امہِ پتہٕ چھُ کلمُک تقاض اور اسلامٕچ بُنیاد تہِ چھِ یِہے بُنیل اسلام علا خمسن اسلامٕچ بُنیاد کٔژن چیٖزن پٮ۪ٹھ پانٛژن گۄڈنیُک کیاہ چھُ گوٲہی دِنۍ پروردِگار چھُ اکھ دوٚیِم چیٖز گوٲہی دِنۍ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھِ تِہنٛدۍ بنٛدٕ تہٕ تِہنٛدۍ رسول خیر نبین ہُنٛد گۄڈنیُک مقصد کیاہ انسٲنیت بُتو بٕتھِ کٔنۍ تُلِتھ کَس بٕتھِ کٔنۍ جُکاوٕنۍ کَس بٕتھِ کٔنۍ جُکاوٕنۍ اللہ تعالیٰ ہس بٕتھِ کٔنۍ یُس نہٕ وۄنۍ نٮ۪مازٕے پَران سُہ چھُ نبین ہٕنٛدِس گۄڈنِسٕے مقصدس پٮ۪ٹھ چیلینج کران تِمن اِنکار گۄڈنیُک مقصد کیاہ اوس گۄڈنیُک مقصد کیاہ اوس اُمت جُکاوٕنۍ کٕمن بٕتھِ کٔنۍ یُس نہٕ نٮ۪مازٕے پٔرِ گوٚو تٔمۍ چھُ گۄڈنیُکُے مقصد ژھُنمُت انبیاء علیہ الصلوۃ والسلامن کیاہ کٔرِتھ قرآنِ پاکس منٛز چھُ اللہ تعالیٰ فرماوان حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين مسلمانو مومنو نمازن کٔرِو حفاظت خاص کر مٔنٛزمہِ نمازِ ہاں ہاں کٕمن کٔرِو حفاظت خاص کر کٔرِو مٔنٛزمہِ نمازِ اللہ اکبر اللہ تعالیٰ چھُ ونان نمازن کٔرِو حفاظت خاص کر مٔنٛزمہِ نمازِ اتہِ چھُ گژھان سوال پٲدٕ نہ حظ مولوی صٲب یہِ مٔنٛزِم نٮ۪ماز کۄس چھُنہ سوال وۄتھان مٔنٛزِم نٮ۪ماز کۄس اَسہِ کٔژ بَجہِ نٮ۪ماز ساڑٕ ٲٹھ سوال چھُ وۄتھان مٔنٛزِم نٮ۪ماز کۄس مگر اللہ تعالیٰ ہن چھُنہٕ اَتٮ۪ن ووٚنمُتُے واضح مٔنٛزِم نٮ۪ماز کۄس اَتہِ چھُنہٕ لیٚکھِتھ مُفسِریٖنو چھِ لیچھمٕژ اَتھ شےٚ تفسیٖر کٔژ تفسیٖر شےٚ تفسیٖر گۄڈنِچ أڑۍ مُفسِریٖن چھِ لیکھان یہِ چھِ فجر نٮ۪ماز کیٛازِ سَنا دَپان یہِ چھِ رٲژ ہٕنٛدِس اِختِتامَس پٮ۪ٹھ دۄہ کِس شروٗعس منٛز یِہوے چھُ مٔنٛزِم اللہ تعالیٰ چھُ دَپان تمام نٮ۪ماز پٔرِو مگر خاص کر فجر نٮ۪ماز أڑۍ مُفسِریٖن دَپان فجر نٮ۪ماز چھُنہٕ مُراد یہِ ہسا چھُ ظُہر نٮ۪ماز دَپہوکھ کیٛازِ دَپان سۄ چھِنہ دۄہَس سینٹرس یِوان اللہ تعالیٰ چھُ دَپان تمام نٮ۪مازن کٔرِو حِفاظت خاص کر مٔنٛزِمہِ نٮ۪مازِ أڑۍ مُفسِریٖن چھِ وَنان نہ یہِ چھےٚ نٮ۪مازِ اَصٕل رۄبن ما ووٚنہُے واضح أمی وۄنۍ مُفسِریٖنو مُختلِف تفسیٖر أڑۍ مُفسِریٖن لیکھان یہِ چھِ نٮ۪مازِ اَصٕل کیٛازِ دَپان زٕ نٮ۪ماز چھُ حُکُن زٕ چھُ منٛزَس کۄس روٗز اَصٕل نٮ۪ماز أڑۍ مُفسِریٖن دَپان نہ حظ نٮ۪مازِ اَصٕل تہِ چھَنہٕ یہِ ہسا چھو نٮ۪مازِ مغرب دَپان کیٛازِ دَپان نٮ۪ماز چھُ فرض پانٛژَے چھَنہ
دپن تمن مز کو چھ تاخ نماز یا چھ زت یا ژور شام نماز چھ تری دپن اٹھ یوت چھ تاخ دپن یہ چھ منزم یہ اڑ مفسرین دپن نہ زے چھ خوفتن نماز کوس خوفتن نماز تمن دپن کیس دپن یہ چھ اختتام اخری ات چھ شروعس مز نئی گژھن شروع یور تہ مکلی اختتام چھ اور ات چھ اڑ مفسرین لکھن دپن یہ چھ سن نماز یوس قصر نمازن دون چھ منزس تہ کیا مطلب گو اگر سفرس مز آسو فجر نماز کس فرض رکھ ز تم چھا سفرس مز تو دونوے پڑھنے شام نماز کس تم چھا سفرس مز تو ترنوے پڑھنے یہ کمن درمیان آئی اڑ چھ دپن یہ ہسا چھ تمن دون نمازن یمن نہ قصر چھ اتن چھ مراد کس نماز یم گئی پانچ تفسیر کس تفسیر اڑ مفسرین چھ ونن دپن نہ یمو مز چھن کہیں تفسیر درست یہ چھ سر مولا یہ کیا چھ سر مولا کیس دپن شب قدر کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم واضح کھ تاریخس پہ شب قدر فرمک لاسٹ کس اشرس مز یہ مگر یہ کھا واضح کھس مز کیز واضح کورک نا ام موجب تاکہ مین تمام امت کر تمام تاکرات مز عبادت اگر بہ ان اکی لٹ تھو ٹھکت ونت ہو رات چھو یہ مین تمی دہ بیدار باقین دون کرین کھروک یہ کیز تھو رسول اکرم صلی اللہ علیہ وسلم واضح کرت تاکہ مین امت کرین پانچ ونی دہن شب سمجھا یوان ما کورک واضح گو سر مولا کھٹ تھوک تاکہ امت کر عبادت یتھے کٹ فرموک جمعہ دہ چھ اخ وقت سو تتھ من دعا گسن قبول مگر یہ ونکھوی نا سہ صبح سہ چھ اکہ بج سہ چھ ژور بج سہ شام یہ ونکھ نا کیز تاکہ امت منگہ جمعہ کہ دہ کس دہ سہ کیا دعا واضح تھوک نہ کرت دپن اللہ تعالیٰ چھ یتھے کٹ ونان نمازن کرو حفاظت خاص کر مزمی نماز خاص کر مگر نا ہوتم نہ کیا کس نماز کیز تاکہ امت کر پانچ ونی نمازن ہز پابندی سمجھ چھا کہ اس ون نماز ترائے تمس متعلق فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک صحابہ بین العبد و بین الکفر ترک الصلاہ انسانس تو کفرس درمیان چو فرق نماز ہز آ کفرس تو انسانس درمیان چو فرق نمازی ہز گو یم نماز ترو تم کور کفر اکس حدیث پاکس مز فرموک واضح فرموک من ترک الصلاۃ متعمدا فقد کفر یم انسان نماز ترو زونت مونت تم ہسا کور کیا کفر کور فرموک صحابہ روز محشر لگ روز محشرس مز ان تمام طبقہ حساب دن روز محشر جلک آئی زبردست فرمک آفتاب یہ اکس میلس پہ ان پتہ آس نفسی نفسی ہند عالم فرمک مین امت تو یہ بکر فخر مین امت کے نماز گزار نس پیشانی چمکن یمن آسن ات چمکن وضو ست یہند کھور آسن چمکن فرمک ات گھ آلو ہو پھرون پھرون تمام لکھ لاگہ نظر دین ہو وچھن پھرون پھرون چھ زانن کس اس پھرون اس دپن انا ربکم العلیٰ بہ ساری کھت بوڑ کیا رب کرہ گھ ہو پھرونا پھرونا ساری لاگن وچھن تمام لاگن وچھن مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس گھ سارے اقدس شرمندہ پتہ چھن سارے اقدس بن کن کیز فرمک پھرونس پہ کن آس لشکر اکھ تہہ چھو پائے سہ لشکر کس آس سہ آس میانہ امتک بینہ مز طبقہ پورہ حدیث پاک فرمک واضح فرمک صحابہ فرمک اس انسان نماز گزار آس پانچن نمازن ہند پابند فرمک یل قیامتس مز یہ امس خطر آس نماز نور یل قیامتس مز یہ امس کر نماز وکالت یل قیامتس مز یہ امس بن نماز نجاتک ذریعہ امس واتن جنتس یہ اس ساری جنت خواب وچن اگر بہ تہ تو ونو جنتس چھ گھن تہ کیا ونو اہن حظ مے چھ گھن سارے چھ لالچ اور اللہ تعالیٰ دین تو تم ورائی کت لگو مگر عجیب فلسف چھ فکر ترن کی لاکرس مز سون کونچ راوروم سہ کت کٹ کڑو مگر کونچ سوئی یوت لگن تک نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مفتاح الجنہ جنتش کونچو پائی کیا چھ اصلا ساری یسن جنتس گھن کونس کیا ات چشت کونس راوروم چھ سارن بسترس پہ تھون دپن مے گئی جنت مے گژھن ہور ہاتھ ملنے سمجھا کیا یہ مے گھن محلہ دہ وہ تین ملن مے گھ تک امب کیا یہ سوری کی منگن مگر اچھے کونس نماز مفتاح الجنہ الصلاۃ
کیا فرموفت فرموک صحابہ یس نماز پڑھ تمس خاطر کیا نماز نور یس نماز پڑھ تمس خاطر کیا نماز حجت یس نماز پڑھ تمس خاطر کیا نماز نجات ذریعہ جنتس کس وات نماز فرموک صحابہ یس انسان نماز پڑھ کی نہ بن تمس خاطر نماز حجت نہ بن تمس خاطر نماز نور نہ کر تمس نماز وکالت نہ کرس نماز بنس نہ بنس نجات ذریعہ فرموک یل بدبخت قیامتس مز یہ بن مز میان امتک وکان یوم القیامہ مع فرعون یہ بدبخت فرعون کے ساتھ ہوگا وحامانہ یہ بدبخت حامان کے ساتھ ہوگا ابی ابن خلف یہ بدبخت ابی ابن خلف کے ساتھ ہوگا فرعون اس دبن بچو ساری خود بڑ رب حامان اس تم سے فرعون اس وزیر یہ ابی ابن خلف اس پائی کچھ یہ اس بڑ بار بدبخت اک یہ اس مکوک سردار ام سن تعارف ون تھوڑا تاکہ جوانن گچ احساس اچھا ام سے خنزیر اس وتن ابی ابن خلف یہ اس مکہ شریف کو اک سردار یہ اس گلس رچن ام اس زبردست گڑ روڈمت ناٹ اس نس کھاڑمت پتہ اس سوار گچت یون پتہ اس خدمت اس مز یون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دپن اس اے محمد یہ گڑ چھنا وچھن یہ کوتش مے رچمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس فرمان ہاں دپن اس چھے پائی مے کیز روچ مے روچ یہ ام موجوب بیم ام سی پٹ سوار گسی دل چس جنگ مے گس پت کرت چھ قتل نوز باللہ قتلش دم کیو اس کا دیوان رسول اکرم یلیم بار بار ونا ایسات فرموس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانے سو بھائی انشاءاللہ اگر یسنوس پروردگار سن بی کرت چھ قتل چھڑت نہ یل جگ بدر لوگ یہ بد بخت آو گڑس پہ دپنک مہ ہن محمد بن عبداللہ یہ آو دون دون صحاب صاحب کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بد بخت آز آو تل آز اجازت یہ ژھن نمٹائت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ دیہس کرو شوق پور نزدیک ووت نبی اکرم صلی اللہ علیہ وسلم اکس صحاب صبس بر چھ ات مز نیز حض نیز پتہ تلک لوہ ہس امس بدبختس اس قسمت امس آو سہ سینس مگر بد قسمتی اسس چھ لجس گردن زل رس کھنڈ وس تھود ووت گڑ پیٹھ کھر سند پٹ دسن ٹانگ پتھر پیو چلن چلن گو لشکرس مز دپنکھ او ختم گوس یم سردار وتھس دپنس افسوس چھ ژے پیٹھ ژے سردار چھک ژٕ چھک کرک دون یمن شڑن چھک غلط ہوا دون شبیک چون ام دبکھ او نادانو تیز چھم زخمس دگ تیز چھم دگ اگر یہ دگ بگراو تمام مکن مردن تو زنن سب کے سب مر جائیں گے دپنک تہ چھو نا پائی تہ چھو بظاہر باسان زخم مگر ات چھ ات لوگمت محمد بن عبداللہ یمس اس ونان چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہر کھنڈ گو دپنکھ با مرہو ہاں بہا تمو دس ہت گوی کیا اتن زخم چھ زیادہ کی مرک کت کٹ ملاک ڈرامہ دپنکھ نا قسم چھم لاتا عزا سند ہاں ہاں قسم چھم تم ان بت ز قسم چھم لاتا عزا سند آز مرہو بہ تہ چھو پائی کیس بنا بچو مے آز چھو تہند قسم آج میں ضرور مر جاؤں گا یم سات بہ مکس مز امس محمد دمکی اسس دون ام سن زی نیرن چھ تچھن اپوز آسن ام چھو زی کوڑمت دپن ابئی مے تجھے ماروں گا اگر آز محمد مے کن صرف تھوک لائے ہو قسم اے لاتا عزا کی آج میں ضرور مر جاتا یم یل واپس درائی مکہ شریف کن مکہ شریف چھ ون واتن یہ بد بخت مود وتے یقین کت اسس ہاں ہاں یقین کت اسس مگر کمی اسس سہ گئی کلمچ ایمان اسس نا یقین اسس ایمان اسس نا کاش امس ایمان آسن اٹھ جنتس اس چھ تات برعکس کلمہ مگر ابی ابن خلفس چھ یقین تو چھن ہاں ابی ابن خلفس چھ یقین تو چھن اگر جوانس یقین آسہ ابی ابن خلفس چھ استغفر اللہ امس گژھنا یمی چیز سۭتۍ احساس گژھن کس گستاخ کے رسول ہونۍ موت مود سہ ہونۍ موت نبی یس اس درومت قتل کرنہ کتے سے بدتر موت مر گیا امس بنے مزس صبح تمس سیت وتھن یہ بد بخت یہ صبح روز محشرس مز رسول اکرم صلی اللہ علیہ وسلم تلیا فخر سن سر اقدس تھوت دپا میرا دشمن آج پٹ جائے گا اللہ کے ہاتھوں سے فخر سان وچھاو بہ ابن خلفس پتہ ونس رسول اکرم صلی اللہ علیہ وسلم بد بخت مے اس کا دون پام مے اس کا دمکی دون آج اللہ تیرے اگلی پچھلی برابر کر دے گا مگر ام ساتھ بہ ابن خلف یہ قیامتس مز رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما افسوس ہو جائے گا امس پتہ پتہ میانہ امتک پھنے مز پکن
اد ژے یٹرو جوان سٹ ٹوریو سیت سمجھ چھا یوان ژے دیت تمس بات کوئنٹلا کوئنٹلا چا شین پائی بشن کرن پھیرونس باڈی گارڈ تیار سو چھک سہارن یوان یچو کریک جوڑا دیون چا شی باسن یہے چھ دین گر گاس اگر نچو چھ نماز پڑھ یسنن دار کی نبر ایم سی نچس اگر چھ کتاب چھ پھیل یوان ارے کس رتس چھ ان بے دخل گر کرن پچو گرواج نہ ونا یکڑن پچھون یکڑن ماسون یہے نچو ایم سات چھ نماز ورے چھ گرس مز آسن پھراون سون حبیب تو دوس تم سون وزیر چھ ہن تیار کرن بی چکل ٹسے ماس پون کے چھنی ترن فکر میرے گھر میں بے نمازی سویا ہے خبر مینس گرس مز چھ صبح شام لانت وسن شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ تمس نش آو نا اک نفر دنس حضرت اشاز ریزق واریہ کماون مگر اچھ نیرن اشاز بیبر کتی دوپنس مے باسن چشی کستان بنیمز ہمسائے مکانس تھو کرہن کپڑ گنڈت کم سے کم تمس نظر نی بچک یت چھ بنیمز خطرناک سوچک سہارن وتن لکس چھ کڑن شیطانس سہارن وتن پچ کار کش کرن دہی بج پت لیک کر دپان ہتا شیطان کر نندر غالب امیچ اقبال دپان دپان حسرت آتی ہے مجھے حضرت انسان پر گناہ کرتا ہے خود لانت بیچتا ہے شیطان پر وجہ دپان اقبال دپان کوتا بھاور چھ جوان دہی بچ نندر وتن لیک چھ کرن شیطانس لانت چھ کرن شیطانس دپان مجھے اس بیوقوف پر حسرت آتی ہے اقبالس کرو سوال دپوس اقبال کیوں سوئی شیطان چھ یہ مسلمان چھ دپان بالکل سوچ شیطانی چھ مسلمان مگر مے چھ گل گژھن یم ساد دہی بچ نندر وتن لانت کس کرن شیطانس دپوس اقبال وجہ دپان گل چھم یہ شیطانن کر ایک سجدس انکار آ گل یہ فجر سو شنگت ام کر چور نکسن مس اٹھن سجدن انکار شیطانن کر ایک سجدس انکار ام کر ظہر نماز دہن رکتر وہن سجدن انکار ام کر عصر نماز مس چور رکتر مس اٹھن سجدن انکار شام نماز مس پونت رکتر مس دہن سجدن انکار خفتن نماز مس نو رکتر مس اردان سجدن انکار چوہٹن سجدن کرن دوس انکار لعنت کس کر تم کتن سجدن کر انکار اقبال دمن دمن حسرت آتی ہے مجھے حضرت گناہ کرتا ہے خود لعنت بھیجتا ہے شیطان پر حضرت ابو دردا اک صحابی رسول سکرن بیان دپن مے ہس کر وصیت پن حبیب رسول اکرم صلی اللہ علیہ وسلم من واریہ وصیت کر ہم اک وصیت کر ہم دپنم ابو دردا ین پن پان زندن میں شمار آش کر دنیا من گنز ہمیشہ پن پان مرد زندن من گڑ زن پن پان دویم وصیت کرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمک ابو دردا ین کن سات مظلوم سن بد دعا لگی تم نش بز تریم دعا تیم وصیت کر نم فرمن ابو دردا اگر گوبرا یاد تھو مین وصیت چھ یہ وصیت چھ بہ کرن بہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر جسمس مز تتی ہمت روزی اگر جسمس مز تتی طاقت روزی اگر جسمس مز تتی صحت روزی کھوکھڑی ہیکک مسجد مز گژھت صبحوچ نماز تو خفتن نماز کھوکھڑی گژھ مسجد گھر پڑ جن یہ کم کرس وصیت کیس حدیث پاکس مز فرمو کس منافق چھ آسن ہاں کیا چھ آسن منافق چھ آسن فرمک منافق نہ پڑ فجر نماز نہ پڑ خوفتن نماز عشاء نماز یل اس حدیث پاک بوز منافقس کم زن نماز گژھن بھری فجر تو عشاء تہ کیا باسن یہ حدیث بوزت چھ یپار کن اپور اچھا منافق لسٹس من کن مسلمان لسٹس من یہ حد حدیث حدیث اس کت لسٹس من پھسے اے پھسے مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس بشیر نذیر خوس ناون تو اس بشارت تو اس دیون صرف اس نو امت اس پھساون یوت دوا تو اس ون ضروری کتا ڈاکٹر اس نا طبیب اس نا اگر ڈاکٹر ون کنس مریض اس دبس گوگجی تو بان رازما تو بان مجی تو بان ٹماٹر تو بان سورو کی ایم چھ گسن بوت ہاترک دبن چھ ڈاکٹر کی چھ ود آؤٹ ایم بی بی ایس سمجھ چھ یوان یم سا ڈاکٹر چھ لاسٹ ون دبس کٹماس پاو ہن چھ سٹرس کھیج یہ دبن آ ون چھ باسن یہ چھ فل ایم بی بی ایس سمجھا یوان رسول اکرم صلی اللہ علیہ وسلم بوزن حدیث پاک کیا فرمو حدیث پاک اس مز فرمو کس منافق اس تمی چھ بھری فجر نماز بی کوس نماز گو پھسے سری اتن ون دپوس بلائی لگو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا کان نسخہ نیرنک اس اتن منافق لسٹس مز اس ون تو کان نسخہ اس ون تو کان دوا اس کت نیر ہاو
münafıklıştımız. Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem farmo, farmok, yus insan 5 time namaz padı çatcihan dohan, takbir ula san, ba cemaat, çatci doyçus parvar digar z enam, z certificate devan. Ha, kaç enam? Z enam. Farmo, gönlük enam, robçus dapan sını münafık. Münafık tab kuş khatırnağ. Parvardigar çoğun innel münafıkkine fi dharkil asfali minen nar. Münafık dezen cehennem ki çekes. Yüzsat cihindun pabindi sen namaz pedi. Sunu münafık listesmez. Doyum enam. Doyum enam çoğus. Allah Ta'ala çoğus benim cehennem ki az cehennem ki nar nişe azad. Çanı cehennem. Cehennem çoğ sahal katha. Cevanın çoğ cehennem bazen hata sukusa uçut. Eksat çoğ taşrif harma Hazret Resul-i Ekrem. Sallallahu aleyhi ve sellem. Açanak gay avaz, açanak o tas, farmuk sahaba toy buzwa avaz, ahnaz ya Resulullah sam, farmuk toy şapaya avaz kad gay, az bro sata sas veri, parvar digaran diyor, ekis kani pala jahannam ki dance kun itkar dak, surud vasan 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 az bro sata sas veri gay, az bro sakistal, parvar digaran til pardu thoti miç avaz buzes, yeşil jahannam uç halat. Farmuk sahaba, jahannam zol parvardigarın sahsas veriyas. Tadgo nar vozul. Pat zolun bi sahsas veriyas, tadgo nar safed. Pat zolun bi sahsas veriyas, tadgo nar kırhun aaj tak vokala hai. Farmuk agar jahannam ki nar mazak insanan hun kadit, pat prahun dünyi kis naras, wo so jayega. So shenge, ke satla çüçelit nar kimmiş. Sat jahan dohun yus namaz padi parvardigar kere jahannam nish. İki sedis pakismus farmuk. Farmuk sahaba yüz beni mi özeş? Temiş şu parvardigar divan tren kısmın hund azab kabrimiz. Kıçın kısmın hund. Beni mi özeş kısmın kısmın hund. Tren kısmın hund. Gönlü kısım azab kya çöz? Yutay kabrimiz trayınız. Farmuk sahaba parvardigar çöz gönlü kabar vatın. Farmuk yortaynız kabar vatıt yortaynız vatıt. Patilik deste mübarek. Farmuk yutkaç tarnız larkayın yorçu yukun kabrimiz. Pat farmuk sahaba doyum azab emis beni mezis yem sad kabri mas trayles farmuk parvardigar zayles nar emis ben jahannam ay thi ben az jahannam kez beni mezis farmuk trayim azab kya des parvardigar farmuk ak saruf keres musallat parvardigar ek sedis pakas mus farmuk tosha pay sukuta zehri lach farmuk agar su dunya askun shat tray sukar farmuk tamam dunya fasl gachan taba Yahay sarup aş top emis tem saat devan. Yem saat azayn keri may kipet Allahu Akbar. Or yel top uva satat gaz geç zemin istal. Fajr namaz mazvayni sarup periştin de beko. Emis vuştu aytma namaya amalas likit fajr namaz bitrauhan yala. Bitrauhan. Yem de biraz nahaz. Yosu yem saat krok kaaran. Kya os kaaran? Keju. Yosu na treybaştan pili vuşan. Yosu na dream 11 ginnan. Emis az pat nindir pimut çoğar bajay. Vançı vatın pat bay baj. Kaç baj? Bay baj. Pariş sarup demek veli trahi tel miyatayın. Aaj me isko dikhaunga. Zohar namaz yutu yuvayt. Demek tala ayet uçuz ye namaz maças lekhit bitrav hanım inkes yal kez azan o gıy. Demek nahaz yosu inkes futbol maydan asmış. Yosu kirkat stadyumuz muz vardiy loge taliye karan. Şabaş. Good bowling. Samın çayıvan. Topu vashan topu. Namazı asır vaydı. Namazı asır travınca sahal kat. Eki sedis pak ismuz farmuk. Men fatat hu salatul asri. Ve kannama vutira ahluhu ve maluhu. Farmuk yem şaksın zaynit muaynit ak namazı asır trav. Farmuk zargus tamam mal, tamam devlet, tamam avlad, muval moj, gerik sori eki saat tabah. Yem ak namazı asır trav. Asırız da pek hey tala ait uçuz ait mi namaz asır. Demeniz naz yosu bağısımız gaz et imsad çakın kefta atı superstar. Samı çayı var. Şam namaz vaydı. Tala ait uçuz şam namaz mı lekit. Ait uçuz namazı şam mı lekit. Batrahan yalı. Demeniz naz yosu imsad BBC news uçun. Yosu şehir bin uçun. Emdob news çı duasımız aykilek namaz heko patlı pırit. Yosu imsad TV tümün zor kya. Acha khoftan namaz vats talsa ait uchus yuma chas lekhit batrauhan yala dabnes nahaz emsad os ye rasling uchan kya os uchan
Bu osuz utra iki şey bayan kar. Mekor iman cevanın nesiyet. Ek cevanın kar nebrekin musafa. Dabın Mualli sahib duhay çukay cevanın patalagın. Ek da heyman bıdan kalas. Samçay yuvan. Müs govi kya hoy ikram kar. Dabın hadas puan. Emel hoy ayet emit. Ek namur pe naum puan. Dabın çeşiyaz bayi kuş. Müs kudum yukum ya bulibab. Dün bakay diyor sus, biz mazid mız, dün suçu gayrin, sahip preyarın suçu kaydını mı yorga çıt, biz kez, dopun temihaz, os me şam, dün ortu mu dişastraş piyas, katraş piyas, dün temişte rastlaya kuşçı, dün suçu kaydını mı az, astagfirullah, yel garu khanda rastlaya kuşçı, yüçü driver gayruk, savar gaysan naz khuni nalas, ha? Yer buzurgo rastlıklaş bu işini. Laktın kız kata. Biz de poz bulunut. Biz poz bulunut. Biz beni hem bitmemiz kalas. Yani doyum program ayırsın. Biz meharbeni kırıyız. Sonucan bitmemiz safas. Kher. O farişto tada. Biz ucu ayetimiz. Ne yozi rastlık bu işin. Bas. Ayet petroş çalu. Azabın şedida. Beral meyne buzurgo. Nemaiz guzar vanyim çihi. Ak nemaiz guzar çu suyuz. Nemaiz çu padni yuvan. Mager nemaiz guzaran tu chu parvardigar vohavan fawailul lil musallin tabahi wal yuman nemaizan allah akbar naz aku moli sab nemazan padni timan chu tabahi chu pai mager wancha nemaiz guzaran tu tabahi yimkum nemaiz guzar yit chu ak qism yikus qism atma chu wariya tafsil likhit ak nemaiz guzaran qism chu su yim gaflat san qaza karan nemaz ba ak qism chu su yim nemaiz chu yivan Mager sajdu çi yeti travan. Dil çuk asan bagasımız dava çakın. Sajdu çi yeti travan. Mager dil çuk asan kaydı. Dandoyranımız nende karın. Sajdu yeti travan yasan dukanın hesab karın. Sajdu yeti travan yasan garvajın iş. Sajdu yeti travan yasan kailcanımız koydun sit musafa karın. Sajdu yeti travan yasan gızravan suban kas koyd lerçime benches pet bir un sokulasımız. Ha ikbal kevanın. Daban musalman kom kezgo tabah. Dapan yumçu zahir asmaz benemit musalman. Magar yehin dil çun jukan. Dapan jiz din inke dil juk jayenge. Musalmanu me inkilab ayega. Dapan son sajd ke içreş kamyab karan. Sahab sabunos rizik maklan. O masjid ki taraf dörtte te. Sahab sabunos barış ban gatsan. O masjid ki taraf dörtte te. Sahab sabunos musibet yuvan. O masjid ki taraf dörtte te. Timanas pareşan yuvan. O masjid ki taraf dörtte te. Aaj bhi vahiy musalman hai. Aaj bhi usi khuda ko manne wale. Usi kuran ko manne wale. Usi nabi ko manne wale. لیکن پھر بھی مسلمان ذلیل ہو چکے ہیں پھر بھی مسلمان کافروں کے تلے آ چکے ہیں اس کی وجہ ہم نماز یہاں پڑھتے ہیں ظاہر میں ہمارے دل گہروں میں بس چکے ہیں ہمارے دل لڑکیوں کے پیچھے ہیں ہمارے دل باغات میں ہیں ہمارے دل انٹرنیٹ میں ہیں ایمی سی اقبال ورندہ بن جب بھی میں سر بسجدہ ہوا تو زمین سے آنی لگی صدا تیرا دل تو ہے سنم آشنا تجھے کیا ملے گا نماز میں کاش مسلمان سجدہ عشق کروں کاش مسلمان کیا کروں سجدہ عشق عشق کرن رسمی سجدہ کم روب چھو دپن رسمی سجدہ والن فوائل للمسلمین تباہی چھو امی فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما واریہ نماز چھ تم چھ نماز پڑھن مگر یہ چھ نماز کھسن ہیر کن اتھ چھ دجیون گنڈ پتہ چھ بٹس لائن دپن چھ تباہ گت یت کٹ بکر تھس تباہ خراب کر تھس یم چھ پائی کم نماز چھ یم نماز چھ یت پڑھن مگر حساب آسن دکانن کرن باغن مز نچن ایکس بیس کن نظر تھون اما ہوچا نماز اومت پنی نماز ہند پایا آسن کاش سجدہ عشق ہم کرتے پت وچھو تو انقلاب کیا ای امی چھ اقبال ونن دپن سجدہ عشق ہو تو عبادت میں مزہ آتا ہے اقبال خالی سجدوں میں تو دنیا ہی بسا کرتی ہے تیرے سجدے تجھے کہیں کافر نہ کر دے اقبال تو جھکتا کہیں اور ہے سوچتا کہیں اور ہے یہ گو نماز جنون حال کاش چا سمجھ جون نبیان ہون گوڑنک مقصد کیا چھو آسن ہاں گوڑنک مقصد کیا چھو آسن بند آنین کینیو پیٹ تلیت بتاو پیٹ تلیت باغو مز کڑیت یہ ممن مکانک بوت چھ باغن ہید بوت چھ چوئیمی دماغن مز ایتے آنین کڑیت کاس بچکن جھکاوین دویم مقصد یہ جھکی کار جھکنے خاطر چھ ضروری زی چیز امس گژھ آسن تن تہ پاک دل دماغ پاک جھکہ سو امس کیا پاک تن پاک
Çünkü su yemiş kâş ba. Tan, dilo, demag. Or yemiş imani kamila su çükna. İman voli kere saharın hundraya bozu. İman voli draya bistar. İman voli çine gaz droit. İman voli kere gard bandı namaz padi. İman voli kere dükkan bandı namaz padi. Ama ye iman voli say say namaz padi. Ös kez nitil padan. Ta çu vaja. Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem farmo. La yazni zani. Hina yazni. Ta çapay. Parmuk yem saat zinah karan vol. Zinah şu karan suçu beyman gatsın. Yekem süt çu beyman gatsın. Zinah karan süt. Yeli beyman go emis kus iman cukay. Parvar digar çu temis panas brunat kunanan yemis tanas pak. Yü zinahs mus mubtalayız. Yü çu nebiyan hun doyu maksad asın. Tüm çu ummat az dapan gwaynet cukye. Wanyel cukun çuna. Cukne ke liye badan ka pak hona. Zoruri hai. Tüm çu şarmo hayhuk daras yevandir. Yü çu doyu maksad. Kya çu yevandir? Şarmo hayhuk daras hat yevandir. Emiş tın dapan cisim thayu pak. Robas bitken gaysu cuknas mus asayni. Kes beyman gaysu ne zinahsit. Sirip aşın vanan ke, practicalize devan hayat. Resul-i Akram sallallahu aleyhi ve sellem samjon aşiyat şarmu haya ke, belki pan to osuk şarmu haya, ku to osuk. Ummatış muaj, Hazreti Ayşe Siddika, radıyallahu anha bayan kar. Te misal prisun nebiyas ku to haya os. Farmu bu kya van hota, medyen çan anherşan kualen çun metiyot şarmu haya uçmu. Yutmeş çeşmen manz buş Hazreti Resul-i Akram sallallahu aleyhi ve sellem. Yok şarmu haya. Mene buzurgu, yi zemin çi pak. Yi zemin çi pak. Yad zemin as pehti çi pemit kadem Hazret Adem aleyhisselamın hind. Yad zemin as pehti çi kadem pemit Hazret İbrahim aleyhisselatu vesselamın hind. Yad zemin si pehti çi kadem pemit Musa aleyhisselatu vesselamın hind. Yad zemin si pehti çi kadem pemit Hazret İsa aleyhisselatu vesselamın hind. Yi zemin çi pak. Yad pehti çi kadem pemit İmami Ebu Hanifa, İmami Ebu Bakr Siddiq, Hazreti Ömer Faruk, Hazreti Osman-ı Gani, Hazreti Ali'l Murtada, Hazreti İmam Ebu Hanife, İmam Şafii, İmam Malik, İmam Ahmed bin Hanbel, İmam Buhari, İmam Müslim, Mir Seyyid el-Hamadani, Şeyh Nuruddin Nurani, Yatpert Şeyh Abdülkadir Jilani, Şehidan Hind Kadam Pemit Sarzamin Aspet, Yemsadi Sarzamin Napak Çıkasın Zinhasuit, Patçopay Allah Teala Şükran. Hazret Ayşe Siddika, Radiyallahu Anha, Temisa Prisna Amma Can, Aşvinto Zalzal Kezi. Ha, aşvinto. Agar sinusas prasan sinus wal kya wan? Pilyar zush helan pat kya yun? Zalzal. Yel Hazreti Aisha Siddiqa sa prasan zalzal kezi han. Farmuk to asha pay zalzal kar chu yun. Farmuk zalzal chu tem sad yun. Yem sad yat pak sar zamin as pet lukh ch karan khulle khullam khulla zina. Kya karan? Zina. Fir Allah Taala zamin ko hila deta hai. Havaon ko pagal kar deta hai, samandaron ko pagal kar deta hai, pachus insaniyat tabah karna ek lachuk janjodan taaki yim insaan sudren zalzal chu yim tem sad yim sad luk ch kya karan zina kya go ach tum zina yaad me dopna ibadat khatr chu zaruri tan pak asin jukni di parwardigar temis us no badkar ais Toy wuzjo yus ratas film uchu uchra emis chun tawfiq gasan parwardigar az bitken yenas agar wain gachas tar parwardigar az bitken tawfiq yunu magar yuchun ikhlas namaz padan emis chi panas toy thi pay asan ye gani qabul ken kyunki shasan ratas beiman banyomut parmo kem sad insan zina chukaran temis chi iman dilmas nebar neran pachus saran krak divan divan dapan chu so beimana ait roz wain tsu yot ait nu bu iman bu chus nur bu shubnait Zinah kya go? Aşçı samjumut zinah go. Yem saad marad tı zin. Ekiz bistaras mu şöngen yahay go zinah. Yit go zinah. Yit go zinahuk batterin darj. Kya go? Batterin darj. Magar zinah kya go? Temiş taşrikar su samjo. Pan zobayn mubarak sit. Hazret Resul-i Akram. Sallallahu aleyhi ve sellem. Kya farmuk? Farmuk sahaba al aynani zinahum an nazar ochan hun zinah chu yem sa tay gar muharram koid kun bur nazar traw yu korvu tay chashmo sit zinah ka jawan diya guarantee na haz me chu yiz zinah kormu tay az tay tohin vat namaz mas mas
وَالْعُدُنَانِ دِنَاهُمَا الْاِسْتَمَا فَرْمُوْا قَنَنْ هُنْ زِنَا چُو يَمْسَاتَي غَرْ مُحَرَمْ قُوَرِنْ هِنْ کَلَامْ بُوِجْبُ كَمَوْ سُوِدْ غَلَتْ کَلَامْ يَكَمَوْ سُوِدْ قَرْوُ زِنَا قَنَوْ سُوِدْ فَرْمُوْا وَالْلِسَانُ دِنَاهُمَا الْكَلَامْ او زبان هُنْ زِنَا چُو يَمْسَاتَي غَرْ مُحَرَمْ قُوَرِنْ سُوِدْ دَرْبَارْ چَدْو رَاسِنْ دَائِ بَجْ تَيْنِ يَچُو زِنَا كَرَنْ تَيْ تَيْ چُو بَيْمَانْ تَمْسَاتْ گَتْسَنْ يَتْكَوْ جَوَانْ آز چُنَا قَنَوْ سُوِدْ زِنَا اچھو سیت زنا زبان سیت زنا یم گچان رات سلیو شنگن چھنا ڈائی بجتان ویتن چٹت یلم صبحن وٹھان یہ بندرو جیسی شکلوں میں ہونے چاہیے یہ کتوں کی شکل میں ہونے چاہیے لیکن فخر منت چ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمو کر دعا دبس یا اللہ ایم سات بنی اسرائیل گنا اس کرن تو اس کی اس شکل تبدیل کرن مین امت کری گنا یمن کر جن شکل تبدیل ربن کر دعا قبول دبس ٹھیک ہے پرد کرک یہ منت چت مے حضرت رسول اکرم اس رات اس نت شنگن صبح گھاو اس پنجن ہند شکل مز وتن کت مز کیز اس گنہان مز قومی سموت تو پہ ترومت اس قومی عاد تو پہ ترومت قومی لوت قومی نو کا قوم چھ نہ ترومت جو گناہ ہم نے نہ کیا مگر تیل تو انسانی شکل مز یہ منت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم شواش پت فرموک والید دینا حل بچ فرموک اتن ہن زنا چھو یم ساتے گار محرم کوڑ کن ات لوگو کیا لوگو ہاں کیا لوگو ات لوگو بوچھ اکثر جملو ونن ات ات لاگنس مچن جوانو یت مبتلا ات مچ سوین بزرگ تہ سمجھا یوان یمن تہ نیت آسن ٹھیک مگر کم علمی چھک آسن یم چھ کم علمی مزی لکھن ماشن تھون ات پیٹ ولے کوڑے مگر یمن چھن پائے آسن میں چھم سات لانت وسن یل چھ جوان گچھی پنن کور چھ شون تیمس تہ پھکس پٹ اتھنس اجازت شیطان کری حملہ جوان کور یل اس وپر کور نوش کت کٹ لاگس تیمس دوستان عادت گومت بزرگن یم چھ لکھون گھرن مز اچن گڈن تو شریعت تو حساب کتاب کیا شریعت اس تعلیم اس چھ کر سکو ٹھپ ٹھپ پت کر سا سلام ترے لٹ نیری کا نبر دی جواب تو ٹھیک نیری نیر واپس اور مز گڈنت بزرگ سن غلطی کرن سلام تو کرن نی ون وزس مز ثاو کم سے کم ثاکھڑ کر ات پاس موج بن پردہ ورائے ثاکھڑ تو کرن کرنس زلطی کم سے کم تھو اخ چیز ون احساس کچنس مز مز دچن کھوڑ بدل کمرس مز یہ بلا دڑک کے کوتھ سدن گڈنت ہوئے کوڑے ترائے جزیر تنگل لکھ نوش ٹھے کس شریعت چھ اجازت دیوان کاش ٹھے دین سمجھ آمت ات لاگے والید دینا حل بدش حضرت فاروق اعظم رضی اللہ عنہ یہ گو سو عمر فاروق امس متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرموک لوکان بعدی نبی اللہ کان عمر اگر مے پت نبی آسیا کس آسیا عمر فرموک یہ گو سو عمر یم وت عمر فاروق چھ نیرن تات وت چھ شیطان ترین دہن نیرن امس کت ایمان اس عمر فاروق چھ پنس سہنس مز بہت اخ صحابی رسول درو تم کر سلام عمر فاروق چھ اتھی سہ صحابی گو واریا کال آو ات وچھن بی سہنس مز بہت فاروق اعظم رضی اللہ دوپنس حضرت باؤس اور تہ ایسو یتھی باؤس واپس تہ چھو یتھی خیر چھا دوپنس آ یہ اس حفصہ کوڑ گھر آمت حفصہ اس پنن کوڑ سہ کس اس گھر واجن حضرت رسول اکرم حفصہ کوڑ اس گھر آمت ات اس گھر کہن اس زی مل پتھر آ مے دوپ اگر بہ تمس نش تنہائی مز بہم شیطان کر حملہ مل پتھر یہ گو سہ عمر یم چشمو ست پان نبی وچ یم قران وچ وسن یمس امام نبی اوس یوس مقتدی یچ سو امر یمس متعلق نبی فرمو اگر میرے بعد کوئی نبی ہوتا یہی ہوتا اور جس راستے سے عمر نکلتا ہے شیطان راستہ چھوڑ جاتا ہے سچن پن کوئی نش تنہائی مز گوار کرن بہن چ کت کا چ لکھن نوشن سے دربار سے اجازت نبی صاحب فرمو یم سات تو ات لوگو گور محرم کوڑ تو اچو لانت وسن زنا کروا تو سید زنا جوان چھ گژھان آز سکولن مز کالجن مز یونیورسٹین مز بلا دھڑک کے لڑکہ چھ شوپینک شوہر چھ کوڑ بلا دھڑک کے اتھ ملاون
Temiz sad. İmsadimu atmilo imancuk. Etti yorukun kazandı buncuk. Tehibiyo. Assalamu aleyküm. Bay bay. Bına eti. Bına eti. Beyim nebi sabah parma. Yutay zinah go. Beyman gey mi sad. Ehsası için cevanın. Kus inkilabın o eşit ummatız. Kam se kam to ye musalman çu. Ese muval çu musalman. Ese iman çu nebiye sormut. Ese khuda ak çu mormut. Ese baç bu ina karne salam ti mun sit atra lao. Ese ke etsin o pontan min tanuhin khadr beyman panun paan kirit. Rabbas nişuna cevap diyun. Nebi Akram sallallahu aleyhi ve sellem farmo yus gar muharramın atos lagan shahwat san farmo qiyamtas mazi rob trayas nar angar atan pet angare ban jayenge angare farmo kyus bad nazar os karan chashmo suit tram trayas kard parwardigar chashman farmo sahaba adat mubarak osuk yimsad subanas fajr namaz padan patas prasan sahaba khab ma ush kanis sahab subas wanan yim khab us asan ushmut ek sad bunuk rasul akram sallallahu aleyhi ve sellem farmo sahaba Az vuş mey khab buyvan. Ha, az vuş mey khab buyvan. Pat kuruk zhut khab bayan mesun sori vanu ke buğun ak nukta. Parmuk bosu şengit nafır zı, yani perişti zı. Timo nüuz bu safırız. Pat hoye muhtelif azab, muhtelif. Parmuk botus eki şey. Tayti uçum kühur ak. Tundru hiu. Ta tundrasımız uçum nar dazan. Tayti uçum çih kopukar. Bugus nazdik me ustet nangay zenit nangay marad tim khasan tim watan tundras kot horkun wanerhan nabar kun narch bitman petan chat tim khasan bitse kistal parmuk tim khasan bitet chi khop pukar san parmuk narch byak lambuk don tim wasan bi me korman sahiban don arz me dub yimkum parmuk yim gay chaini ummat badkar mard tim badkar zani yus buzurug Khandar kirit, şüden hın şüle esnes. Bakı thi diyan yukun. Bad nazrin iş mahfuz esne. Bad kari maz es mubtala. Parmuk su bud, yus umri lihaz buzuruk çukumut. Parmuk emsaat su zinah çukarın. Parmuk temiz pek su saht zemin tu saht asman lanet karın. Kya parmuk? Wal yadu zinah albat su atan hın zinah kya çu? Gar buharım kolin. Atlagun. Farmuk var rijul zinahal khuta farmuk to acha pay khornun zinah kya go yem satay gar moram kodi gayu samkhin agar tay 2.5 kilometers paiku 1 kilometers paiku yotain paiku temis nish voitu at kilometers korvu zinah la na cho parwardigar sans ladka ch sokol neran neran te niyat karan kaaj dapan bagas english padni bagas math padni im dapan english ch yithi magar kam se kam phalai huir ucho but afsus Emiş çan payı otayın ki sokul çu atın tutayın ki beyman asın gümüt. Yeni kalasız mız asın ki musulman asın ki beyman. Emiş çu khor asın ki asın kurmut. Zina. Yeni beyman kalasız mız bir ot. Emiş kayıt vayt İngiliz. Yahay çupat subun dayımı mızı rezultin yerin emiş asın 500 kitab vahapasın mızı dadak ki. Şatuk şatay. Paço ahit gharikin lagın man hop karna çak. Meş çuk zulüm kurmut. Hatta çak naz çakar çeşman çak. Ciel kalasmus osuk asan sa osuk ta beyman asan kus wal yadu zina hal batsh farmo ke imsadem nazar galat tuj at galat logun sorry ke zaban galat kar istemal kan galat kar istemal farmo ke imsadem gunah kar insan bad nazar kar gar muharramus logun at kalam karin galat kalam buzun galat farmo to jabai pat ke kasim insanas wal qalbu yahwi wa yatamanni imsun dil ke tamanna ta arzu wan kar hab zina kya kar فرموك ذلك الفرج او يكذبه ويصدق ذلك الفرج او يكذبه وانت سوري ديپند ام سين شرمغا هسپت كپت فرموك ياتسنا ام شرمغا اتي زنا كرنيت ياترا اس يلا فرموك صحابه بوجو اگر وين بچو ام شرمغا هن حفاظت كرن كات كات كرن حفاظت شرمغا هس لاكوت زنا کو كرتي بعد نظر سيد ات لاگن سيد ونيس بورد زنا چ بدترين درجه فرموك اگر بچو فرمون یم شرمگاہ حفاظت کر تمیز دیو مین گارنٹی تمیز دیو مین
کہتا جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تیمیس وینیو یم شرم گا سفاظت کر من توکل لی ما بین رجلیہ وما بین لحیہ توکلت لہو بالجنہ اس میں زبان ہز گارنٹی دی زبان سے واتنا نہیں تکلیف کنس اس میں گارنٹی دی شرم گا کرنی زنہاس مز افتوال شرم گا اس کر حفاظت اتھائی بچوئیت نکاس تائن بدل غلط شہوت طریق اس کرنی استعمال فرموک تیمیس بوزنی بشارت دبجوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی ونن یل قیامت اس مز جنت اس نمت پانس سید محمد صلی اللہ علیہ وسلم اگر نوجوان لڑکی ان پت پت پوک اگر ان پن ان جوانی باد بے داغ با داغ بنو گوڈ نی کوئی کات اس کو سجدے کی توفیق یہ وین مز مز دپ ہو بچ گس تو تائیں مسجد مگر امس بے وقوف چھن پائی کی ہتو سو نا سمون بگس نہ کی سو دپ میرا جسم ناپاک ہے بچس نہ ات قابل مجھے اللہ اپنے سامنے کھڑا ہونے نہیں دیتا کہ اس چشت پن تن کرمس ناپاک ژٕ چھُکھ ناپاک روب چھی دپان یہ متا میرے دربار میں دفع جاؤ مجھے ناپاک انسانوں کی ضرورت نہیں ہے بلکہ اگر جوان آت گناہس من مبتلا روج جب یہ مر جائیں گے کہیں گارنٹی چھن ان کے مرن ایمانس پہ یہ بے ایمان مر جائیں گے کتابن من واقع یہ پاکستان بڑ بار عالم اونم تمس ناؤ پیر ذوالفقار احمد برکاتہم سو ونکس زندہ تم سندین کتابن من تو واقع اور تفسیر من واقع جامع مسجد مصرس مز اک جوان زتوہ ورین اذان دن کتن ورین زتوہ ورین اک سات کھت اذان پڑھنے اتی پڑھنا اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ نظر پیس بانگ پڑھن پڑھن بتھ اک لڑکی اس خوبصورت نظر پیس نا اور نظر یہ شیطان سن تیر نبی صبح کے فرمو النساء حبائل الشیطان کور چھو شیطان سندو عمدہ تیرو مز اک تیر یمس پہ شیطان ازمائن تیر لڑکی ہز سا ناکام گھن تیت خطرناک زہریلا کیز یہ جو نظر ہے نا یہ زنہ کرنا ہون کیونکہ نظر کھٹک پیدا کرتی ہے نظر کھٹک پیدا کرتی ہے کھٹک سوچ کو وجود بخشتی ہے سوچ شہوت کو بارتی ہے شہوت ارادہ کو جنم دیتی ہے ارادہ ہی زنا میں مبتلا کرتا ہے اور زنا ہی پیمان بنا دیتا ہے نظر پیس اذان سنن جلدی پڑھت اذان کتس کالس اس دن کتس کالس ہپر ووت کوڑ گو دس بکر چس نکاح تم دس کہین پرواہ چھ میون باب صب بن کن تمس ہے اجازت یل مالس نش گوس تم دس عیسائی اگر عیسائیت قبول کرک کور گئی ٹھی یہ کت کور سودا ہاں ہاں یہ کت کور سودا نظر اس پیم نظر رمی دپم لڑکی چھ ایمان دن نظر اس پیم دس آ بہر عیسائیت قبول ام سوچ اندر دن وی کیا پہرس کھنڈس کرو پہ کور پہ پہ انو بی اسلام دھوک لوگس دھوک ہے کاش آس پہ ڈٹ ہفز نو کیلنڈر دس ول حس ہرکن لکھو کاغذات ہور کھت آخری پایس پہ پھسلوس کھور ڈلن ڈلن ووت لاسٹ کس پایس پہ مود تتھی دراؤس زو کتے کی موت مر گیا زتوہن ورین اذان پڑھت مود کفرس پہ وجہ بنوس لڑکی کیونکہ لڑکی ایمان چھین جاتی ہے امی چھ حکیم لکمان یہ اس اک دانت گاٹ الحکیم اللہ تعالیٰ فرماؤن دپن ولقد آتینا لکمان الحکمہ میں چھ حکمت کرمس کس آتا لکمانس ام کر پنس نیچیس نصیحت گوڈنچ نصیحت دنس یا بنائی لا تشرک باللہ میں گوبرا شرک کر جن پروردگار سیت پت کنس واریہ نصیحت اک نصیحت گوس کرن دنس گوبرا لڑکی کے پیچھے چلنے سے بہتر ہے شیر کے پیچھے چلنا تم دس ابا جان کیز دپن شیر پلٹایا جان لے گا لڑکی پلٹائی ایمان لے جائے گی یہ زبردست زہریلا تیر اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اذا ظہر الزنا ظہر الفقر والمسکنہ فرموک یت قومس من زنا چو عام گسن تمنی چو غربت یون مسکینی یون تمنی چو زمین اس لارن یت گرس من تی بیبرکتی وچو یت گرس من تی رزقش تنگی وچو زمین اس سمجھنا اس گھر میں کوئی زنا میں مبتلا ہے یل قومس چو قحط سالی گسن یل قومس غربت یون اذا ظہر الزنا ظہر الفقر والمسکنہ جب کسی قوم میں کیا ہو جاتی ہے عام زنا عام گسن تمن کیا چھ یون غربت مسکینیت خیر اللہ تعالیٰ گوڈنک مقصد کیا نبی گوڈنک مقصد کیا
بند جھکاوین پروردگارس کن تم خاطر ضروری تمن تن پاک تھاوین ٹھیک ون تن چھ پاک اندر تہ گژھن نا پاک آسن نمازن چھنا وال کمن یمن دماغ یت آس تم خاطر چھ ضروری ون نماز خاطر شرک نش بچت آو نماز دپن مے حظ کور وضو وغیرہ مگر وضو کورن دماغ چھس نا برابر دماغ چھس نا یت سہ کم سی ڈلن نش سیت کم سیت نش سیت نبی اکرم صلی اللہ علیہ وسلم کور گوڑے نش حرام فرموک دماغ تھیو بچویت یل جکیو کیاز یمن نہ دماغ چھ برابر آسن رب چھ دپن فویل للمصلین تمن نمازن تبہی ضروری چھ نماز خاطر بی کیا تھون ٹھیک دماغ دماغس کس چھ گوڑنک اٹیک کرن شراب چرس افین ڈرگس انجکشن سمجھا یون پھل پنچ لدن شامس آسس یمی چھ کرن تبہی شراب چھ تیوت بڑ خطرناک گناہ نبی صاحب فرمو الخمر جمع الاثم تمام گناہن جڑ چھو شراب بلکہ اکس حدیث پاکس مز فرمو صحابہ اللہ نے پہلے شراب پہ لعنت کی ہے اس کے بعد شراب پینے پر لعنت شراب پلانے والے پر لعنت شراب بیچنے والے پر لعنت شراب خریدنے والے پر لعنت شراب اٹھانے والے پر لعنت شراب اس پر لعنت جس کی طرف اٹھا کے لے گیا نچوڑنے والے پر لعنت جس کے لیے بنوایا گنا ہے اس پر بھی لعنت جس نے شراب بیچ کے مال حاصل کیا اس پر بھی اللہ کی لعنت ہے فرمک صحابہ ان قریب وات زمان قیامت مز ان شرب کوریکس چن ول بیر چن ول ڈرگس چن ول چرس چن ول فرمک قیامت میں جہنم میں ان کو اللہ نہر گوتا پلائے گا صحاب صاحب کو عرض یارس نہر گوتا کیا گو فرمک یم دنیا مز زنا کرن کور کم زنا فرمک یہند شرم گاہ کین کڑ اخ نہر چالو پروردگار ہم آسن آس رٹت چون ژے چھک نہ ٹسے مس پیون ہے ہے نہر گوتا پلائے جائے گا کیز ربس بتھ کن یل جکن گو تیل گھ تن تو پاک آسن من تو پاک آسن امی کرک شرابس پہ لانت یہ میڈکل وال اگر یت مجمس مز کانس میڈکل وول مے گھ معاف کر مگر بوئے زنت تھنس ست یاد میڈکل والن اس ربن اخ عہد دیتمت عزت عہد یمن دہ بج کر فون یم انجکشن کرنے اس پتہ دہ خر کر لکھ یم دپان سن مسیحا ہاں کیا وفادار سن خادم اس خدمت کر جنت زینا یہ میڈکل وول یم سات کل دود اس مرن اخ ام تل دوا پھل دس روپیہ دہ تو زین جنت تو زین مگر افسوس یمو بنو دنیا مز پن پان جہنمی ہائے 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 خوفتن پڑتھ لاگن پھل بگر خوفتن پڑتھ لگ یمو انجکشن بگر شراب لوگک سپلائی کرن ڈرگس لوگک سپلائی کرن جوانن ہن جوانی کرک تباہ ہائے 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 یہ چھک یاد روزن نادانن یمنی جوانن خاطر ودمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کچا فکر اسک کچا تڑپ اسک فرمک صحابہ بچس تو یسن کا میون جوان گئے جہنمس بچس تو یسن کا میون امتی گئے جہنمس جوانن خاطر ودمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمک صحابہ تہ پائی مین مثال کس فرمک اخ شخص بت نار یپر پن پوتر تم وٹ لگاون کت نارس من فرمک اخ شخص بت بہت سہ ات رٹت پن پوتر ہمن سہ بچا تمہن دک لگان اتن تم واپس گھن فرمک مگر اڑ پن پوتر مانن کی تمو زالو کن ثلن دزن جہنمس من فرمک اتھے کٹ جہنم نار بت دزن یور امت ککن لگاون وٹ جہنمس کن فرمک ہمن ٹھر بہ محمد رسول اللہ فرمک یت کم پم پوتر زالو کن ثلن اتھے کٹ مین امتی میون مان چھک میون مانن کی بت سیود وٹ لگاون کت جوان اس دن خطر ہائے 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 چانہ خاطر اس عالم بنومت پروردگار پنن جوان کرو قدر امی فرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم اقترم خمس قبل خمس شبابک قبل حرمک صحتک قبل سقمک پنی زندگی کرو قدر موت ان برونٹ برونٹ پنی جوانی کرو قدر بیماری تو بڑھاپا ان برونٹ برونٹ جوانی اگر ژ باداغ بے داغ تھے ہاں ہائے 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 کاش ژ بے داغ جوانی تھونی فرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمک لاسٹ کت کر بس فرمک عرشک یم سات آ آفتاب اکس میلس پہ فرمک تتہ آس نہیں تہ سائے تتہ آس اکوئی سائے سہ گو پروردگار سند عرشک
فرمک اللہ تعالیٰ کر تمام لکن بتکن اکس جوانس آلو دپس ول مدس تاپ کرائی ول بہ مینس عرش کس سایس تل تہ پائی یہ کس آس فرمک یہ سہ جوان ست نفر فرمک فرمک اک جوان آس یمو مز سہ اس تنہائی مز بہت اس پتہ اس ربس یاد کران کورین نا ودنس چھ زہ قسم کس قسم اخ ودن گو عشق مجازس مز بیاکھ گو عشق حقیقس مز أڑ ودن کورین ہند جدائی مز أڑ ودن رب سن جدائی مز اخ جوان آسان ودن سن بتائی کھیون گرکن باسان امس باغو یت کھوت اوبر دوا یی نا کرنا امس یہ ٹینشن مگر تمس آسان بدل ٹینشن سمجھ چھا یوان سن بت کھیون بیاکھ جوان چھ سہ امس چھ رکات پیون مسجد مز کیا چھس پیون رکات یہ بت کھیون سود یہ دپان افسوس آز پی رکات نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا جوان اس تنہائی مز بہت پتہ سوچن خدائے سن پتہ گوس عشق غالب خدائے سن پتہ وتھس چشمو کن اوش فرمک پروردگار کرس اعلیٰ دپس ول یور ول یور ثوسک مے کرن یاد پتہ اسک ودن مے یاد کرت دنیا مز اسک دل مے خاطر تھومت ول یور بے مینس عرش کس سایس تل چن تاپ کرائے فرمک بیاکھ جوان آس تمس کر پروردگار اعلیٰ دپس ول یور مداز بیتن نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا تہ پائی کس جوان آس یہ کہین سایہ صرف آس کم سن سایہ پروردگار سند عرشک سایہ فرموک یہ سہ جوان نبی صوبو فرمو فرموک امس اس دنیا مز اکہ عمدہ خاندان اکہ کور اس حسب نصب واجن اس عمدہ خاندان غریب خاندان اور خوبصورت اس حسن و پری اس تمہ اس پرپوز کورمت تم دپ مے ست کر غلط مے ست تھو افیئر مگر تہ پائن جوانن کیا وونس انی اخاف اللہ بس کھوچان پروردگارس نت کیا اس یوتھے لفظ وون ژول پان مبتلا گو غلطس مز فرموک امس جوانس کر تت آسن نبی تت آسن صدیق تت آسن شہدا تت آسن صالحین تت آسن کتب اللہ تعالیٰ دیس آواز فرشتو یہ جوان بلوہن یہ اک سات ڈلس مز امس آئی تپر کور تم دس دعوت مگر یہ ژول یہ اک سات سکولس مز یہ کلاسس مز کنے زن امس دس آئی کور دعوت یہ ژول تت ہے یہ باغس مز تیس دعوت یہ ژول یہ خاندرس مز مز رات اس چلان ساری ٹینٹس مز یہ تنہائی مز کور دس دعوت مگر یہ ژول یہ گرس مز پچ بائے آیا گرک ساری اور کور دس دلت دعوت یہ ژول آز دپس ول سائے مین عرشک یہ ون مے ترے مقصد گوڈنک مقصد کیا امبیان بند جکاون بند جکاونہ خاطر کیا تم گوڈنک چیز کران تن تھو پاک زنہ نش بچو دویم چیز من تھو یعنی نشہ مہ کرو نبی صاحب فرما کل مسکرین حرام ہر نشہ آور چیز حرام ہے یم ترے چیز ون مے آز ان شاء اللہ کن سات آس وقت بہ ون تمام مقاصد کیا نبی یہ زیوٹ ٹاپک مختصر کور مے عرض اللہ تعالیٰ دین ات پہ عمل کرن توفیق تر سا جوان اس دپان ان شاء اللہ اخ پڑھ بہ پانچ ٹائم نماز بیس حض کر بہ ہت پرسنٹ کوشش لڑکین نش روز بہ دور کم از کم تم تو سانے ماج بین ہے چھز کن سانے ماج بین تم یم سات لکھ کور ست یمان چھکنا ویٹنگ ژٹن یہ تھوان یاد مین بین تہ ہک چٹنگ کرت ہپر سمجھا کہ یہ گھس تھون یاد نت لگی دھوکہ دپک ول بہ ویٹنگ مز مین بین آس ہپر فاطمہ تو زہرا بن کے کت جی نماز پہ یہ دھوکہ کیا چھ اگر یور دانہ ویک تور لون کھت ژونٹ کلو ہسا تور کھسا تل گوگل یہ ویک تی لونک حفاظت کر لکھ ہزن کورین دی عزت بینن دی عزت تم تو چانے بین تم تو میانے بین اخ صاحب صوب گو خدمت مز عرض حاضر عرض کرن یا رسول اللہ نشم دھوک کن نشم راحت نبی صوب فرمس کیس فرمن مے حض پنہ گھر واجن پہ شک سہ تھوڑا غلط ات کیا اس نبی صوب فرمایا سمجھا مے نش ان بہ کرس نصیحت طلاق دس یہ سا نبی صاحب فرموس ثہ دِ لکن ہزن زنان عزت ٹھے دینی گھر واجن عزت سمجھا گیا یہ اس لیے سس جوان تل اتھو دپان کم سے کم بہ حض بچہ اخ پڑ نماز بی بچ ام نش ات تلو تھود انشاء اللہ دپ انشاء اللہ توبہ انشاء اللہ چھ توبہ کران انشاء اللہ چھ توبہ کران ساری پڑھو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ اس گواہی دون پروردگار چھ اخ
Hazret Muhammed sallallahu aleyhi ve sellem temsin bandı temsin resul ashaz tobkaran şirkas kufras bidatın zinhas abjis benemoji dokas açı tamam gunhan tobkaran ya Allah son tobto kabul dozanı bi hem dua karo Allahumma lakal hamdu.